السلام عليڪم ورحمة الله وبرڪاته بسم الله الرحمن الرحيم مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه ايپيسوڊ نمبر پنجي مناظره ڏون جو ذڪر. پير صاحب تقرير شروع ڪيو جنهن ۾ اها آيت پڙهيا ان الله يسمع من يشاء وما انت بمسمع من في القبور. ترجمو ان جو ائين ڪيو جي الله تعالي جنهن کي چاهي تنهن کي سڻائي ٿو ۽ اي نبي صلي الله عليه وسلم ۽ ڪافرين کي سمجهائي نٿا سگهو. پير صاحب ٻئي آيت اهي پڙهيا انک لا تسمع الموتى ۽ فرمايو جي تفسير ابن عباس خازن جلالين بيضاوي يعني تفسير ۾ لکيل آهي جنهن ۾ اوج معنيٰ لکيل آهي جيڪو اسان معنيٰ ڪيو آهي يعني موتا جو معنيٰ جيڪو ماڻهو مري ويا آهن اهو ناهي بلڪه هتي مطلب ڪافر آهن، قبر وارا مراد ناهي بلڪه ڪافر مراد آهن. هي پير صاحب جي تقرير جو خلاصو هو. ته ان جو جواب ڏيڻ لاء ڪري عبدالعزيز عرب صاحب اٿيا ۽ چيون جي اي الله تون انهي مولوين کي هدايت ڏي. جي حق جي ڳالهه مٿي هلين اني ماڻهوء کي سڌو رستو ڏيکارين، ڪوڙين اني کوٽين ڪهاڻين ۾ جا هٿ ڪڍين. پوء عرب صاحب الله تعاليٰ جو ڪلام يعني قرآن پاڪ هٿ ۾ کڻي، جيڪي ماڻهو موجود هئا جلسي ۾ مناظري ۾ انهي کي سامهون اهي ڳالهه رکيون ۽ عرض ڪيون جي اي مسلمانو! ۽ الله تعاليٰ جي ڪلام جي ڳالهه مڃو. اني انهي مولوين جي کوٽين اني آڏين رستي مان هٿ ڪڍو. قرآن کي مضبوطي سي پڪڙيو اني مولوين جي انهي کوٽين ڪتابين مان هٿ ڪڍي لاهيو. اهي ٻه آيتون جنهن ۾ صاف طور مٿي لکيو پيو آهي جي انک لا تسمع الموتٰي اي نبي صلي الله عليه وسلم ۽ انهي انسان کي نٿا سڻائي سگهو جيڪو مري ويا. ۽ ٻئي آيت وما انت بمسمع من في القبور اي نبي صلي الله عليه وسلم ۽ انهي کي نٿا سڻائي سگهو جيڪو قبر ۾ آهي. پڻ انهي آيتين جو هي جيڪو پير صاحب ني مولوي صاحب هي ترجمو ڪيئي پيا جي ۽ ڪافرين کي سمجهائي نٿا سگهو ۽ عدل ني انصاف سين ني سچائي سين ڳالهه ڪجا جي الله تعالي جي ڪلام ۾ قرآن ۾ ۽ يعني مولوين جي ۽ پيرين جي ڳالهين ۾ ڪيترو فرق آهي. قرآن شريف ۾ گهڻي جڳهه مٿي اهڙا اکر موتا جا لفظ آيا آهن جنهن مان اسين ثابت ڪري ڏيکارينداسين جي موتا جو مطلب مئل ماڻهو جيڪو مري ويا اهو آهي ۽ ڪفار ڪافرين جو الڳ اکر آيو آهي. ته قرآن ۾ جت موتا جو اکر آيو ان جو مطلب اهو ماڻهو جيڪو مري ويا هي معنيٰ ناهي جو پير صاحب ڪئين پيا جي موتا يعني موتا سي مراد ڪافر آهين. جيئن ته الله تعالي فرمائي سورة انعام آيت نمبر 111 ۾ ولو اننا نزلنا اليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا ۽ جيڪڏهن اسين آسمان کان ملائڪ نازل ڪيون انهي مٿي اتاريون جيڪو ماڙهو مري ويا هو پاڇا وري اچن انهي کي سمجهائين اني هرڪي وستو اسين انهي کي سامهين پيش ڪري ڏيون ته پڻ اي ماڙهو ايمان وارا ڪين ٿيندا. ٽڪرو هتي پڻ پير صاحب موتا جو مطلب ڪافر ڪندا ته اي جاهل مولويو الله پاڪ جي ڪلام ۾ ۽ ڦير بدل نه ڪيو الله پاڪ جو ڪلام صاف ني سيڌو آهي ان ۾ کوٽيون تاويلون نه ڪيو کوٽيون مرادون نه ڳنو. پوء الله تعاليٰ ائين فرمائي، ڪذالک نخرج الموتٰي لعلکم تذکرون جي اسين ائين جي مئل ماڻهن کي جيئرا ڪنداسين جيئن زمين ۾ جا گاهه کي اڳائي ڪڍون ٿا. ته قر پير صاحب هتي پڻ مئل موتين جو ترجمو ڪافر ڪندا ڪين ڪري سگهندا. انا نحن نحيي الموتٰي اسين مئل ماڻهن کي جيئرا ڪيون ٿا، ڪذالک يحيي الله الموتٰي ائين جي الله تعاليٰ مئلن کي جيئرا ڪري ٿو. ته انهي مڙئي آيت ۾ موتيٰ جو اکر آيو آهي جنهن جو مطلب آهي جو اهو انسان جيڪو مري ويا. پوء هتي جيڪڏهن پان موتيٰ جو ترجمو ئي ڪيون ٿا جو اهو انسان جيڪو مري ويا ته پوء هن آيت ۾ انک لا تسمع الموتيٰ ان جو معنيٰ موتيٰ جو ڪافر ڪيئن ٿي سگهي ٿو؟ ۽ قرآن مٿي ايمان رکو ٿا ته قرآن سڄي کي ڪلا نٿا مڃو. قرآن جي تحريف ڪلا ڪيو ٿا، قرآن جا معنيٰ ڪلا بدلايو ٿا. پوء عبدالعزيز عرب صاحب قبر واري تعلق سان جواب ڏيڻ چالو ڪيو ته قرآن ۾ قبر لاء ڪري الڳ لفظ آيا آهن. الڳ اکر آيا آهن اني ڪافر لاء ڪري الڳ الڳ اکر آيا آهن. قبر سي مراد اها قبر آهي جنهن ۾ انسان کي دفن ڪري ۾ اچي ٿو. اها زبان جيڪو پڻ اهي ان ۾ قبر سي مراد اهو جڳهه آهي جتي انسان کي دفن ڪري ۾ اچي ٿو. پڻ پير صاحب جيڪو رهيا اي قبر ۾ جا مراد ڳنهي پيا ڪافرين کي، جيڪو بلڪل غلط آهي. هاڻي سڻو، ڪافر جو لفظ الڳ ني قبر جو لفظ جدا ۽ الڳ آيو آهي قرآن ۾. الله فرمائي قد يئسوا من الاخرة ڪما يئس الڪفار من اصحاب القبور. جي اي ماڻهوء آخرت ۾ جا ائين مايوس ٿي ويا آهن جيئن ڪافر جو ڪوريا اهو قبر واري کان مايوس ٿي ويا. هتي ڪافر جو لفظ الڳ آيو آهي، قبر جو لفظ الڳ آيو آهي. پوء الله فرمائي واذا القبور بعثرت، جيڪو ماڻهو قبر ۾ آهي انهي کي اٿياري ۾ اچيندو. هتي قبر جو لفظ آيو آهي. افلا يعلم اذا بعثر ما في القبور، ڪرو الله تعالي ڪين ڄاڻندو جيڪو انهي ماڻهوء کي اڀا ڪندو جيڪو قيامت جو ڏينهن قبر مان اڀا ٿيندو ته الله تعالي کي مڙئي خبر هوندي. پوء ان الله يبعث من في القبور، الله تعالي انهي ماڻهوء کي ٻئي ڦيرا اڀا ڪندو جيڪو قبر ۾ جئين. ته قبر ۾ جيڪو انسان موجود آهي انهي لاء ڪري قبر جو لفظ قرآن ۾ آيو آهي نه ڪافرن لاء ڪري الڳ آيو آهي. پڻ پير صاحب ماڻهوء کي گمراهه ڪري لاء ڪري اي معنيٰ ڪئين پيا جي قبر واري کان مراد هتي جيڪو آهي ڪافر آهي، جيڪو غلط آهي. حقيقت ۾ مسلمانين مٿي يعني اسلام مٿي زبردست مصيبت تڏهن نازل ٿي جڏهن عجمي يعني ايراني يعني هندستاني يعني ٻئي ملڪن جا جيڪو تفسير وائي لکڻ، جنهن جي زبان عربي نه هئي پڻ عربي تفسير ڪرڻ ويا، عربي جا ترجما ڪرڻ ويا ته انهي ترجمي ۾ تفسير ۾ جام غلطيون ڪيون ۽ ڪت ڪت معنيٰ بدلائي ڇڏيون ۽ پنهنجي هٿ جا معنيٰ لکي ڇڏيون. قرآن ۾ اموات جو لفظ يعني آيو آهي جنهن جو مطلب ٿئي ٿو جي اهو انسان جيڪو مري ويا. اصنام جو معني آ بت ۽ پڻ هتي پير صاحب جيڪو ۽ اموات سين مولي ماڙوئي سين بت پيا مراد ڳنهين ۽ ڪت ڪوي وڃي ڪافر مراد ڳنهين پيا. اي پنهنجي هٿ جا معنيٰ بنائين پيا ۽ قرآن جو جهڙو من ۾ اچي اهڙو ترجمو ڪيين پيا ۽ الله کان ڊڄي نه ٿا. الله تعالي فرمائي ٿو. جي الم نجعل الارض ڪفاتا احياء و امواتا، جي اسان زمين جو ڪورئي ماڙوئن لاء ڪري ڪافي نه وسيع بنائي ڇڏئي آهي، ڪشاده بنائي ڇڏئي آهي، جيئرن لاء ڪري پڻ مئلن لاء ڪري پڻ. ته ڪورو هتي موت جو مطلب پير صاحب ڪافر ڪندا ڪي نه ڪري سگهندا؟ ته انسان کي سوچيو کپي جي انسان پڻ جي کوٽي ڳالهه کي ثابت ڪري لاء ڪري قرآن ۾ ڪهڙا ڪهڙا معنيٰ ۽ مطلب پيدا ڪري پيو. ان انداز جون پير صاحب گهڻيون دليلون جيڪو ڏنو تنهن جو مڙ جواب عبدالعزيز عرب صاحب پڻ قرآن جي آيتين مان ڏنو ۽ ثابت ڪيو جي قرآن ۾ جيڪو آهي موتا جو اکر جتي آيو ان جو مطلب هي جيڪو انسان مري ويا ۾ هو ۽ ڪافرن جو لفظ جيڪو آهي الڳ آيو آهي. الله تعاليٰ جي ڪلام ۾ آهي جو عزير عليه السلام جيڪو آهي انهي مٿي موت اچي وئي ۽ 100 سال ۽ پٺيان هو ٻئي ڦر جهڙا الله تعاليٰ جي حڪم سان جيئرا ٿيا. تيرا الله تعاليٰ انهي کي پڇين جي اي عزير تون ڪيترا ڏينهن موت جي حالت ۾ هئين؟ تيرا عزير عليه السلام نبي هئا، دنيا منجهه هئا، دنيا مان ٻاهر ڪين ويا هئا، تنهن هوندي پڻ خبر نه وئي جي ڪيترا ڏينهن آئون موت جي حالت ۾ هوس. ته انهي چيو جي اي الله هڪڙو ڏينهن يا ڏينهن جو ڪو معمولي حصو جيڪو آهي مون مٿي موت آيو يا نندر آوئي. تيرا الله تعاليٰ ان کي چين جي نه تون 100 سالين سوڌي جيڪو آهي ان حالت ۾ هئين. ته هڪڙو انسان جيڪو نبي آهي دنيا ۾ جيڪڏهن ان مٿي موت اچي وڃي ٿو ته ان کي هيء خبر نٿي هئي جي دنيا ۾ پٺيان ڪرو ٿئي پيو. 100 سال گذري ويا عزير عليه السلام مٿي، عزير عليه السلام کي خبر نه وئي جي مون مٿي 100 سال گذري ويا آهن. دنيا ۾ هئا تنهن هوندي پڻ موت پٺيان خبر نه پئي. ته هڪڙو اهو انسان جيڪو دنيا مان ويندو رهي، لاڏاڻو ڪري وڃي، وفات ڪري وڃي ۽ دنيا ڇڏي وڃي، موت ان مٿي اچي وڃي ته پٺيان دنيا جي ان کي ڪيئن خبر هوندي. ۽ ٻئي ڳالهه هيء جي اي پير جا مولوي جو ڪوريا چئين ٿا جي جيڪو انسان مري ويا ولي جو ڪوريا اي ماڙوئن جي گهرين ۾ واپس اچين ٿا، دنيا جا ڪاروبار هلائين پيا، ڪم ڪار هلائين پيا ۽ پاڻ کي ڪم اچين پيا ته اي مڙئي ڳالهين قرآن جي خلاف آهن. الله فرمائي ٿو وڪم اهلڪنا قبلهم من قرن هل تحس منهم من احد او تسمع لهم رڪزا، جي آن کان پهرين يعني انهي ماڙوئين کان پهرين اسان ڪئي امتون هلاڪ ۽ برباد ڪيون ۽ انهي مان ڪنهن جو هاڻي کڙڪا سڻو ٿا؟ انهي مان ڪنهن کي ڏسو ٿا، محسوس ڪيو ٿا، ڪوئي باقي ناهي هاڻي. اني الم يروا ڪم اهلڪنا قبلهم من القرون انهم اليهم لا يرجعون، انهي کان پهرين پڻ اسان گهڻيون امتون هلاڪ ۽ برباد ڪيون ۽ اهو هاڻي ماڻهو پاڇا وري هتي اچي وارا ناهن. هي جواب ڏئي ڪري اني هتي مناظري کي ختم ڪري ۾ آيو. اني عبدالعزيز عرب صاحب ويٺا. جڏهن مناظرو ختم ٿيو، تڏهن هڪڙو سيد محسن شاهه نالي جو انسان اهو اڀو ٿيو، جيڪو غلام شاهه جيڪو کاري وارا هئا، جيڪو مناظري ۾ آيا هئا پيرين ڀيرا، اهو انهي جو سڳو هو. جڏهن ٻنهي طرف جي ڳالهين سونهين، اهل حديث جون ڳالهين سونهين ۽ سامنهين جون پڻ ڳالهين سونهين، مناظرو سڄو سڻي لاٿين، تڏهن اڀو ٿيو ۽ ان چئين، جي غلام شاهه جيڪو رهيا، هي جيڪو ڳالهه ڪيئين ٿا، هو سڻي گني جي آنجي ڳالهه جيڪو آهي سچي ناهي. ۽ غلام شاهه جيڪو انهي جا سڱاوتيء وارا هئا، ڪٽنب جا هئا، انهي کي چيو غلام شاهه ڳالهه حق اهو جي نه سچي ڳالهه اهو جي جيڪو عرب صاحب ۽ مولوي عبدالرحيم پڇمي صاحب ڪيئين پيا. جنهن جي هٿ ۾ قرآن شريف ۽ قرآن جون دليلون ڏيئين پيا، هي پيرين جون ڳالهين ڇڏيو ۽ هي جيڪو غلام مجدد شڪارپوري هئي ته توکي دوزخ ۾ کڻيو وڃي. هي مڙئي کوٽيون ڳالهين ڪري پيو، کوٽا ڪتابن جا حوالا ڏئي پيو ۽ مولويء جيڪو رهيا قرآن جو ان جو من مانيو ترجمو ڪري ان کي گمراهه ڪيئين پيا ۽ تنهن جي مقابلي ۾ هي مولوي صاحب جيڪو رهيا عبدالعزيز عرب صاحب، محمد عمر جوڻيجو صاحب ۽ عبدالرحيم پڇمي صاحب هي جيڪو قرآن جون صاف صاف آيتون توهان کي سامهون رکين پيا ته انهي جي ڳالهه کي مڃي لاهيو. ۽ ايترو چئي ڪري هو محسن شاهه جيڪو هئا پير غلام مجدد جا جيڪو هئا سپورٽ ۾ ساٿ ۾ ڀيرا آيا هئا پوء انهي وٽان اٿي نه هليا آيا نه اهڙي ديس ٿي ويا نه ڪلمون پڙهيو نه توحيد وارا ٿي ويا الحمدلله نه مولوي احمد ملاح جيڪو هئا انهي پڻ ان مناظري جي ٽيم ۾ توحيد قبول ڪيو هو نه مولانا عبدالرحيم پڇمي جا ساٿي بنيا هئا هتي ڏونج جو مناظرو جيڪو آهي پورو ٿيو السلام عليڪم ورحمة. لگا هو تو ويڊيو کو لائيڪ ڪريي گا اور چينل کو سبسڪرائيب ڪريي گا تو انشاء الله ڦر ملاقات هوگي دعا ۾ ياد رکيي گا السلام عليڪم ورحمة الله وبرڪاته.